آن لائن کم کرݨا چاہندے وے یا آن لائن کم سکھݨا چاہندے وے، 1 اپریل کنے اسلام آباد وچ سیشن سٹارٹ تھیندا پئے۔ اتھاں مین فوکس ہن سارے ݙو چیزاں، ہک ہے کہ ای کامرس کیویں کریندی ہے، ݙوجھا فری لانسنگ کیویں کریندی ہے۔ پہلے میں ݙسینداں ای کامرس کیا ہوندے، ݙوجھا ݙسینداں فری لانسنگ کیا ہوندی ہے۔ ای کامرس اے ہے کہ اساں کوئی ای کامرس ویب سائٹ بݨیسوں، کوئی پروڈکٹ سلیکٹ کریسوں، مارکیٹنگ سکھسوں، اے سارا کجھ کرݨ دے بعد اساں اپݨا سٹور لانچ کریسوں، اپݨے سیلز پرچیز پاکستان یا پاکستان دے ٻاہروں شروع کریسوں۔ ایں بزنس کوں آہدن ای کامرس۔ اور اے پاکستان اور پوری دنیا اچ ٻہوں فیمس ہے، ٻہوں ٹرینڈنگ ہے اور ٻہوں ایندا سکوپ ہے۔ اے آئی آوݨ دے بعد وی اگر کہیں شے دا پہلے نمبر تے سکوپ ہے تو ای کامرس ہے۔ ݙوجھے نمبر تے آ ویندے ہیں فری لانسنگ۔ فری لانسنگ کیا ہوندی ہے کہ ایہو جیڑھا کجھ تساں سکھے وے، ای کامرس دی ویب سائٹ بݨاوݨ، شاپیفائی سٹور بݨاوݨا، ٹک ٹاک، فیس بک تے ایڈ لاوݨا، پروڈکٹ سلیکٹ کرݨا، ایہا سروس تساں ٻنہیں واسطے ݙیوݨی ہے۔ او لوگ جنہیں کنے بھنڄ پیسہ ہے، دریہہ پیسہ ہے، او اپݨا بزنس کرݨا چاہندے ہن لیکن انہیں کنے سکل کائنی، او ولا ایجھے بندے کوں ڳولیندن جیڑھے انہیں کوں سٹور وی بݨا ݙیون، سارا بزنس we set up کر ݙیون۔ او انہیں کوں کوئی 300 ڈالر ݙے ݙیندے، کوئی 500 ڈالر ݙے ݙیندے، کوئی 1000 ڈالر ݙے ݙیندے۔ انہیں سارے لوگیں واسطے اے فری لانسنگ سروس ہوندی ہے۔ تساں اے سکھݨ دے بعد انہیں ݙوہیں چوں کوئی وی کر سڳدے، یا ای کامرس ایکسپرٹ یا فری لانسنگ۔ کرݨا ضروری ہے اور ایندے کنے پہلے سکھݨا ضروری ہے۔ اور اے سیشن سٹارٹ تھیوݨے 1 اپریل کنے اسلام آباد دے وچ، جیڑھے کہ میری اکیڈمی ہے۔